وادي الجيل البحر. والبحر غامق عامق الواد يدي للبحر. والبحر غامق عامق عامق يا والبراق سايب مر مر والقلب داخل يحرق يحرق يحرق. والبراق دواس بر صبر كتب من الله لابد تلحق تلحق يا وتلحق يا بحور الغامق ملاقيت رجال ونسوان شابات وشبان صبيات وصبيان. يا بحور الغامق ملاقيت رجال ونسوان شابات وشبان صبيات وصبيان. يديت وغيب سفينة وما بان يا بحر الطوبة. اللي خرج بالصبحية ما رجعتي في العشية. اللي خرج بالصبحية ما رجعتي في العشية. سولت حباب البحرية وحتى أخبر ما بان يا بحر الدوبان. بحور الغامق ماذا جيت رجال ونزوان شابات وجبان صبيات وصبيان. يا بحر الغامق ماذا جيت رجال ونزوان شابات وجبان صبيات وصبيان. بيتين وخيم ندو مبانا ناري يا بحر الغامق. Belgique, vous n'avez pas dormi pendant 18 mois. C'était pendant votre condamnation à mort. Vous avez attendu cette mort pendant combien de temps dans les cellules de... C'était pas celle qu'a dit, non? Oui, à Barbarous, vous avez un programme condamné à mort. Il a 45 jours. Il peut dormir tranquille parce que la cassation, le jour qu'il vient à la cassation, le jeudi, hop, commence à attendre.